20 روپے دا نا، 20 روپے دا نا۔ 120 دے دو، جاؤ۔ ہاں۔ دکان چلے گا نا، وہاں بھاری والی۔ 10 روپے گلاس، 10 روپے گلاس، 10 روپے گلاس۔ کنوں کا ٹھنڈا اور میٹھا شربت۔ اوں موبائل دا کور ݙے توں، اوں توں بعد ولا دوست کہیں۔ خود بیچتا ہوتا، سپلائی کرتا ہوتا۔ یہ DVD، CD بڑھیا ہیں۔ میں اس کا پاؤچ لے رہا ہوں۔ ذرا کور اتارنا۔ دوستو، 100 روپے دے ترے سیل لائی کھڑے، 100 روپے دے ترے لا ݙتے سی۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد طارق شاہ، تساں اپݨے یوٹیوب چینل ݙیکھدے پیو وسیب دا ماݨ طارق شاہ۔ دوستو، اڄ کباڑہ بازار ولا آیا وداں تے تساں انجوائے کریسو، مزیدار۔ دوستو، میں جیویں تہاکوں ݙسیا ہم، ہر چیز اتھاں ملدی ہے، کباڑے تے کوئی شے وی چاتی آؤ، ویچ ݙیو، وک ویسی۔ 20 روپے کا دانا، 20 روپے کا دانا بڑا والا۔ بڑا والا 20 روپے دا دانا، 20 روپے دا ہک ہے سئیں۔ ݙے کیتے وے، اتھاں تے بابا کلو دا حساب ہوندے تاں۔ اپݨے علاقے دے وچ کلو دا حساب ہوندے۔ میں تہاکوں آکھی می نا، ہر شے ملدی ہے اتھاں کباڑہ بازار دے وچ۔ سائیکل والے مارکیٹ توں گھن آواں، سائیکل وی ملدے ہن تاکہ اے تاں تہاکوں یاد رہے۔ جݙاں دا او پٹرول مہانگا تھئے نا، ہݨ جاڑے دا سائیکل وی مہانگے تھی ڳئن تے سائیکلیاں آ ڳئن۔ سردیاں دا مال ہے، کباڑہ ہے۔ ݙیکھو پراݨے جنترے وکدے پئے ہن، مشینیں دے شٹل وی ہن وݙا۔ 7 روپے بڑا گلاس، 30 روپے۔ ایک بار آزمائش، بار بار فرمائش۔ پارسل کا خاص انتظام ہے۔ کنوں کا ٹھنڈا اور میٹھا شربت۔ چھوٹا گلاس 10 روپے، بڑا گلاس 30 روپے۔ چنا پلاؤ، 60 روپے پاؤ، 60 روپے پاؤ، 60 روپے۔ آ کے دیکھ۔